ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2024-يىل 7-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، تەخ تۈنۈگۈنلا بىر كۈن ئىچىدە خوش بولۇپ، بىزگىمۇ تاڭ ئاتىدىغان ۋاقىت كېلىدۇ دەپ سىلەرگە لېكسىيە سۆزلىگەنتۇق، ۋەتەنداش. بىر كۈن ئۆتكەندىلا، ئامېرىكا قوشما شتاتلىرىدا، مەسىلەن، سايلام رىقابىتى ياكى سايلام مۇناسىۋىتى بىلەن لېكسىيە سۆزلەۋاتقان سابىق پىرېزىدېنت ترامپ ئەپەندىگە شۇ مەيداندا ئوق چىقىرىپ يارىلاندۇرغان ۋەقە يۈز بەردى، ۋەتەنداش. بۇنى بىر پاجىئە دەيمىز بىز، ئەمدى ھېسابتا بىر پاجىئە-دە. ئامېرىكا ھەرقانداق زورىۋاللىققا قارشى تۇرىدىغان دۆلەت. بولۇپمۇ سىياسىي زورىۋاللىق، سىياسىي ئىشلار بىلەن زورىۋاللىق قىلىدىغان زورىۋاللىققىمۇ قارشى تۇرىدىغان دۆلەت. بىز بۈگۈن ترامپ، سابىق پىرېزىدېنت ترامپ ئەپەندىدىن ۋە ئەپەندىنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن سەمىمىي ھال سورايمىز. تەلەيلىك ئادەم ئىكەن. ساق قالدى، يەنى شۇ پېتى ساق قالدى. تەلەيلىك ئادەم ئىكەن، ھاياتى ئامان بولسۇن. بارلىق ئامېرىكىلىق ئامان بولسۇن، ۋەتەنداش. بولۇپمۇ سىياسىي ئادەملەر ئامېرىكىدا ئامان بولسۇن. ئامېرىكا خەلقى بۇنداق ئىشلاردىن چۆچۈپمۇ كەتمەيدۇ. ئامېرىكا خەلقى ئۆزىگە ئىشىنىدىغان خەلق. ترامپ ئەپەندى ساق-سالامەت. ھەم بۇ قېتىم سايلامغا قاتنىشىدۇ. خىزمەتلىرىگە مۇۋەپپەقىيەت تىلەيمىز، ۋەتەنداش. ھەم بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ ئەپەندى زىيانكەشلىككە، يەنى ئوق چىقىرىپ، يارىدار بولۇشقا دۇچار بولدى. شۇ مۇناسىۋەت بىلەن 7-ئاينىڭ 13-كۈنىدە، مەسىلەن، مۇنداق بىر ماۋزۇ. سابىق پىرېزىدېنت ترامپ سۇيىقەستكە ئۇچراپ يارىلانغاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بايانات ئېلان قىلىپ، سىياسەت زورىۋاللىقىنى قاتتىق ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. سابىق پىرېزىدېنت دونالد ترامپ 7-ئاينىڭ 13-كۈنى پېنسىلۋانىيە شتاتىدا سايلام نۇتقى سۆزلەۋاتقاندا سۇيىقەستكە ئۇچراپ، بېشى يارىلاندى. بېشى ئەمەس، ئەسلى قولىغا يارىلاندى. لېكىن ئۇنىڭ سايلام گۇرۇپپىسىنىڭ سۆزىگە ئاساسلانغاندا، دونالد ترامپنىڭ ئەھۋالى ياخشى. نۇتۇق سۆزلەۋاتقان سورۇندا كىمدۇر بىرسى ئۇنىڭغا ئوق ئاتتى. پىرېزىدېنت جو بايدېن بۇ مۇناسىۋەت بىلەن بايانات ئېلان قىلىپ، سىياسەت زورىۋاللىقىنى قاتتىق ئەيىبلىدى. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: مەن ئەنسىرەش ئىچىدە ئۇنىڭ ئامان-ئېسەنلىكىدىن ۋە ئەھۋالىنىڭ ياخشى ئىكەنلىكىدىن خەۋەر تاپتىم. مەن ئۇنىڭغا ۋە ئائىلە تاۋابىئاتلىرىغا دۇئا قىلىمەن. يەنى ئۇنىڭغا، پىرېزىدېنت ترامپقا، سابىق پىرېزىدېنت ترامپقا ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا دۇئا قىلىمەن. مەن بۇ يىغىلىش سورۇنىغا قاتناشقان بارلىق كىشىلەرگە دۇئا قىلىمەن. بىز يەنە كېلىدىغان خەۋەرنى كۈتۈپ تۇرۇۋاتىمىز. مەن ۋە ئائىلەم ئۇنى، دونالد ترامپنى بىخەتەر جايغا يۆتكەپ كەتكەنلىكىگە رەھمەت ئېيتىمىز. ئامېرىكا مۇنداق زورىۋاللىققا يول قويمايدۇ. بىز ئىتتىپاقلىشىپ، بىر دۆلەت سۈپىتىدە بۇ زورىۋاللىقنى ئەيىبلەيمىز. بىر نەچچە مىنۇتتىن كېيىن پىرېزىدېنت جو بايدېن مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: مەن دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلىشىمەن. پىرېزىدېنت جو بايدېن يەنە مۇنداق كۆرسەتتى: مەن بۈگۈن كەچتە ئۇنىڭ بىلەن، يەنى سابىق پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلىشىمەن ۋە سۆزلىشىشنى ئۈمىد قىلىمەن. بۇ بۇ مۇناسىۋەت بىلەن يەنە سابىق پىرېزىدېنت دونالد ترامپ سايلام رىقابىتىدە نۇتۇق سۆزلەۋاتقاندا، يۇقىرىقىدەك ۋەقە يۈز بېرىپ ياكى پاجىئە يۈز بېرىپ، بۇ كىشىگە ئوق چىقاردى. شۇنىڭ بىلەن ھازىر پىرېزىدېنت جو بايدېن بۇ توغرىدا، بۇ مۇناسىۋەت بىلەن بايانات ئېلان قىلىپ، يۇقىرىقىدەك بايانات، مەسىلەن، ئائىلە تاۋابىئاتلىرىدىن سابىق پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئەھۋالىنى سورىدى ۋە ئۇلارغا دۇئا قىلدى ۋە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئۆزىگە دۇئا قىلدى. بۇ پاجىئەگە نىسبەتەن پىرېزىدېنت جو بايدېن ئاشۇنداق مۇئامىلىدە بولدى، ۋەتەنداش. تەكىتلىدىكى، ئامېرىكىدا سىياسىي زورىۋاللىق يول قويۇلمايدۇ. ئامېرىكا سىياسىي زورىۋاللىق قىلىدىغان دۆلەت ئەمەس. بۇ بىزنىڭ بۈگۈنكى بىر نۇقتىدا پاجىئەلىك بىر خەۋىرىمىز، ۋەتەنداش، سىلەرگە يەتكۈزگەن. ئەمدى تۈنۈگۈنلەردىن ئېيتساق، ئەمدى ھازىر جۇڭگو تەرەپنىڭ ۋەزىيىتىگە كەلسەك، ۋەتەنداش، جۇڭگو تەرەپنىڭ ۋەزىيىتى مۇنداق. شى جىنپىڭ دەۋرى. ھازىر ھەل قىلغۇچ دەۋر يېتىپ كەلدى. خەۋەردار كىشىلەر مۇۋاپىق دەرىجىدە خۇشال بولۇشى مۇمكىن. مۇۋاپىق دەرىجىدە خۇشاللىق بولۇشى مۇمكىن. تەپسىلىي ئەھۋالنى كۆرمەكچى بولسىڭىز، كېلەر يىلى 3-ئاينى كۈتۈڭ. ۋول كوچىسى گېزىتى، 7-ئاينىڭ 14-كۈنى، 2 سائەت ئىلگىرى، يۇتۇب. ئەمدى ئەڭ ئاخىرقى جان تالىشىش، يەنە بىر خەۋەر. رۇڭيەننىڭ نەزەرى، 7-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. ئەتە، ئەتە دەۋزەخ شەكىللىك گۇمران بولۇش يېتىپ كېلىدۇ. قاچ، قاچ. ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئۇزۇل-كېسىل ئاشكارىلايدۇ، تەگلىكنى ئاشكارىلايدۇ. بىز بۇرۇندىنمۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىننى ئاچىدۇ، ئاچىدىكەن دېگەن بىلەن سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز. ناھايىتى سىرلىق. مۇشۇ مەسىلىنى مۇھاكىمە قىلىمىز دېگەن گەپ تېخى ئوتتۇرىغا چىقمىدى، ۋەتەنداش. بىردە سەلبىي جەھەتتىن پىكىر كېلىدۇ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۈچىنچى ئومۇمىي يىغىنى توغرىسىدا. بىردە ئىجابىي تەرەپتىن مانا ھازىر نېمە دەيدۇ؟ تەگلىكنى ئاچىدۇ دەيدۇ. بۇ يەردە ئىقتىساد توغرىسىدا گەپ يوق، تەرەققىيات توغرىسىدا گەپ يوق. ئۇنىڭدىن كېيىن نۆۋەتتىكى سىياسەت توغرىسىدا گەپ يوق. تەگلىكنى، نېمە تەگلىك بۇ؟ يەنى شۇنداق مەۋھۇمدە. تەگلىكنى ئاچىدۇ دەيدۇ. ئۇزۇل-كېسىل ئاشكارىلايدۇ دەيدۇ. ئومۇميۈزلۈك تارمار بولۇش، يەنى جۇڭگوغا قارىتىلغان، جۇڭگونىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىگە قارىتىلغان شاۋلىن مالىيە ئوبزورى. 7-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. ئەمدى ھازىر بىخەتەرلىك تاسمىسى چىڭ باغلاڭلار. بۇ رۇڭيەننىڭ نەزەرى. بۇنىڭ سۆزلىرى ھەممىسى توغرا كېلىۋاتىدۇ دېگەندىن كۆرە، ھازىرقى ۋەزىيەتنى، ھازىرقى ھالىتىنى، ۋەزىيەتنىڭ ھازىرقى ھالىتىنى، ئۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىرقى ۋەزىيەتنىڭ ھازىرقى ھالىتىنى تەسۋىرلەشتە رۇڭيەننىڭ نەزەرىدە، رۇڭيەن ئەپەندى بىر ياش بالا، بۇ ماۋزۇلارنى مۇشۇنداق قويۇۋاتىدۇ. نېمە دەيدۇ؟ بىخەتەرلىك تاسمىسى چىڭ باغلاڭلار. بوران چاپقۇن يېتىپ كەلدى. ھازىر كۆپ تور بەتلىرىدە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك، مۇشۇنداق رۇڭيەننىڭ نەزەرىگە ئوخشاش يەنە باشقا تور بەتلىرىدە مۇشۇ گەپ، يەنى بوران چاپقۇن يېتىپ كەلدى. مۇشۇ گەپنى ئېغىزغا ئېلىۋاتىدۇ، ۋەتەنداش. رۇڭيەننىڭ نەزەرى، يۇتۇب، 7-ئاينىڭ 14-كۈنى، 1 سائەت ئىلگىرى. ئەمدى سىلەرگە ئومۇمىي ئۆزىمىزنىڭ ئەھۋالىدىن گەپ قىلايلى. ئۆزىمىزنىڭ ئەھۋالى دېگىنىمىزدە، 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى، ۋەتەنداش. بىز تۈنۈگۈن سىلەرگە ئۇنى لېكسىيە سۆزلىدۇق، ھەم ئاز-مۇز تەتقىق قىلدۇق، تەھلىل قىلدۇق. يېتەرلىك ئەمەس. بۈگۈن ئەمدى ئاشۇ لېكسىيەدە تىلغا ئېلىنغان، يا لېكسىيەدە ئەمەس، ئاشۇ قانۇن لايىھەسىدە تىلغا ئېلىنغان، ۋەتەنداش. ئىككى قانۇن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى پارچە قانۇن لايىھەسى. بىرىنچىسى، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. ئىككىنچىسى، پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى بىر-بىرىنى تولۇقلايدۇ. بىر-بىرىنىڭ بېشىغا قويۇلغان كىرىشسىز تامامەن ئوخشاش. ئەمدى مۇشۇ ئىككى ئەھدىنامە ماقۇللانغان ۋاقىت بىلەن بۇنىڭ مەزمۇنى نېمە؟ نېمە سۆزلەر، نېمە گەپلەر، نېمە سىياسىي ئۇقۇم ۋە كاتېگورىيەلەشكەن جۈملىلەر ئوتتۇرىغا چىقىدۇ؟ مۇشۇ مەسىلىنى بۈگۈن سىلەرگە زادى نېمە؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ ئىككى پارچە قانۇننىڭ مەزمۇنى زادى نېمە؟ بۇنى بۈگۈن سىلەرگە تاپشۇرىمىز. تاپشۇرۇشتىن ئاۋۋال ھۇزۇر سوراش بىلەن ۋەتەنداشلارغا شۇنى ئېيتىمىزكى، بىز بۇ قانۇنلار توپلىمىدىكى قانۇنلار توغرىسىدا گەپ قىلغاندا، ۋەتەنداش، ئەلۋەتتە، بۇ ناھايىتى سىستېمىلىق، پىرىنسىپلىق، ناھايىتى گۈزەل جۈملىلەر بىلەن تەرجىمە قىلىشىمىز كېرەك ئىدى. مەسىلەن، لۇغەتلەرنى يېنىمىزغا قويۇۋېلىپ، قانۇن، قانۇنشۇناسلىق ساھەسىدىكى ئۇقۇملار ۋە مۇناسىۋەتلىك كىتابلارنى قويۇۋېلىپ، ئاندىن تەرجىمە قىلىشىمىز كېرەك ئىدى. بۇ بىزگە بۇنداق شارائىت يوق، ۋەتەندىشىم، كەچۈرۈڭلار. ئۇنداق شارائىت يوق، شۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداش. ئەمدى بۇنى ھازىر بىر تەرجىمە شەكلىدە، ھېلىقى مەتبۇئاتقا يوللايدىغان شەكىلدىمۇ ئەمەس. ئاساسىي جەھەتتە مەزمۇننى تەرجىمە قىلىپ، ۋەتەنداشلارغا ئېلىپ كەلدىم. دىققەت قىلىڭلار، ئەمدى ھازىر تىبەت بۇ جەريانغا كىردى دەيلى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭمۇ ئىككى پارچە قانۇننى ئىجرا قىلىش ئارقىلىق تىبەتكە مۇئامىلە قىلىش ۋە تىبەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سۆھبەتنى قايتا ئەسلىگە كەلتۈرۈش ھازىر نۆۋەتتە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ تاشقى سىياسىتى. ماقۇللانغان قانۇنى بولۇپ ئىمزا قويدى، رەسمىي قانۇنغا ئايلاندى. مۇشۇ ئەھۋالدا تىبەتلەرگە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، ئەتلەتىن ئۇيغۇرلارغا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش مۇشۇنداق كېلىدۇ. بۇنى بىز چۈشىنىپ باقايلى. بۈگۈن بۇ سۆزنى بىر ئاڭقىرىپ باقايلى، زادى نېمە گەپ؟ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش. پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. مەن سىلەرگە بۈگۈن پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسىنى تەييارلاپ كەلدىم. بۇنىڭدا مۇنداق، ۋەتەنداش. پۇقرالار ھوقۇقى، توغرا. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ قانۇنلىرى قاچان ۋە قانداق تۈزۈلگەن ۋە قانداق مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ بىرىنچى، پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى. 1966-يىلى 12-ئاينىڭ 26-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغان. بۇ قانۇننى تۈزگەن ھەر قايسى دۆلەتلەر، باشلاندى جۇمۇ بېشى. بۇ قانۇننى تۈزگەن ھەر قايسى دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامىسىدا ئېلان قىلىنغان پىرىنسىپلار بويىچە ئىنسانىيەت ئائىلىسى بارلىق ئەزالىرىنىڭ ئۆزىگە خاس قەدىر-قىممىتى ۋە باراۋەرلىكى ۋە كۆچمەيدىغان، يۆتكەلمەيدىغان ھوقۇقلىرىنى ئويلىشىپ، ئىنسانىيەتكە خاس بولغان مۇشۇ ھوقۇقلىرىنى ئويلىشىپ، بۇ ھوقۇقلارنى دۇنياۋى ئەركىنلىك، ئادالەت ۋە تىنچلىقنىڭ ئاساسى دەپ ئېتىراپ قىلىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ قانۇننىڭ كىرىش سۆزى دەۋاتىدۇ جۇمۇ، ئېتىراپ قىلىدۇ. بۇ ھوقۇقلارنىڭ ئۆزىگە خاس بولغان قەدىر-قىممەت، بۇ ھوقۇقلار ئىنساننىڭ ئۆزىگە خاس بولغان قەدىر-قىممەتلىرىدىن كەلگەنلىكىنى ئېتىراپ قىلىپ، خەلقئارا كىشىلىك ھوقۇق خىتابنامىسىغا ئاساسلىنىپ، پەقەت ئادەملەر بەھرىمەن بولالايدىغان پۇقرالار ھوقۇقى، سىياسىي ھوقۇق خۇددى ئۆزىنىڭ بەھرىمەن بولۇشىغا كېرەك بولغان ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقىغا ئوخشاش شەرتلەر ئاستىدا ئەركىن ئىنسانىيەت بەھرىمەن بولىدىغان پۇقرالار ھوقۇقى، سىياسىي ئەركىنلىك، قورقۇشتىن ۋە كەمسىتىشتىن خالاس بولىدىغان ئەركىنلىك غايىلىرىدىن بەھرىمەن بولالايدۇ دەپ ئېتىراپ قىلىپ، ھەر قايسى ئەللەر دۆلەتلىرىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامىسىغا ئاساسلىنىپ، ھۆددىگە ئالغان مەجبۇرىيەتلىرى بويىچە كىشىلەرنىڭ ھوقۇقلىرىنى، ئەركىنلىكىنى ئىلگىرى سۈرىدىغانلىقىنى ۋە بۇ ھوقۇقلارغا ئەمەل قىلىدىغانلىقى ۋە ھوقۇقلارنى ھۆرمەت قىلىدىغانلىقىنى ئويلىشىپ، شەخسلەر ۋە يەنە باشقا شەخسلەرنىڭ ئالدىدا ۋە پۈتكۈل جەمئىيەت ئالدىدا ھۆددىگە ئالغان مەجبۇرىيەتلەر بويىچە مۇشۇ ئەھدىنامىدە ئېتىراپ قىلىنغان ھوقۇقلارنى ئىلگىرى سۈرۈشكە ۋە ھۆرمەت قىلىشقا تىرىشچانلىق كۆرسىتىدىغانلىقىنى تونۇپ يېتىپ، بىرىنچى بۆلۈم، بىرىنچى ماددا. بارلىق خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بولىدۇ. ئۇلار مۇنداق ھوقۇقلارغا تايىنىپ، ئۆزلىرىنىڭ سىياسىي ئورنىنى ئىختىيارىي بەلگىلەيدۇ ھەمدە ئۆزلىرىنىڭ ئىقتىسادىي، جەمئىيەت ۋە مەدەنىيەت تەرەققىياتىغا ئىختىيارىي ئىزدىنىدۇ. ئىككىنچى، بىرىنچى ماددىنىڭ ئىككىنچىسى، بارلىق خەلقلەر ئۆزلىرىنىڭ مەقسەتلىرى ئۈچۈن ئۆزلىرىنىڭ تەبىئىي بايلىق مەنبەلىرىنى ئىختىيارىي بىر تەرەپ قىلىدۇ. بەلكى ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش پىرىنسىپى ۋە خەلقئارا ئىقتىسادىي ھەمكارلىق، خەلقئارا قانۇنلارنىڭ ھاسىلاتى ھېسابلانغان ھەرقانداق مەجبۇرىيەتلەرگە زىيان-زەخمەت يەتكۈزمەيدۇ. ھەرقانداق ئەھۋال ئاستىدا ھەر بىر ئادەمنىڭ مەۋجۇتلۇق ۋاسىتىلىرىنى تارتىپ ئېلىشقا بولمايدۇ. بىرىنچى ماددىنىڭ ئۈچىنچىسى، بۇ ئەھدىنامىنى تۈزۈشكەن دۆلەتلەر، جۈملىدىن ئۆزىنى ئۆزى باشقۇرمايۋاتقان تېررىتورىيەلەرنى باشقۇرۇۋاتقان ياكى ۋاكالىتەن باشقۇرۇۋاتقان دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامىسىنىڭ بەلگىلىمىلىرىگە شەرتلىرى ئاساسىدا، بەلگىلىمىلىرى ۋە شەرتلىرى ئاستىدا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى ئىشقا ئاشۇرۇشنى ئىلگىرى سۈرۈش ۋە بۇنداق ھوقۇقلارنى ھۆرمەت قىلىشى كېرەك. قىسقىچە، بۇ ئومۇمەن 25-26 ماددىلىق قانۇن لايىھە، ۋەتەنداش. كېيىن قېنى ئەھۋالغا قاراپ ئۇ تەرىپىنى كۆرۈپ باقارمىز. مەن سىزگە ھازىر بىرىنچى ماددىنىڭ ئۈچ قىسمىنى يەتكۈزدۈم. سىز بۇنىڭغا دىققەت قىلىڭ. بارلىق خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار. مۇ يەردىكى سىرلىق بىر جەريانغا دىققەت قىلىڭ. 1997-يىلى جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىلى چېن خۇاسۈن ئىمزا قويدى. 1998-يىلى يەنە شۇ چېن خۇاسۈن ئىككىنچى بىر قانۇنغا ئىمزا قويدى. ئىككىسى بىر قانۇن، باشتا ئېيتتۇققۇ. شۇ ئىككىسى قانۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق قانۇنىنىڭ قانۇنلىرى. ھەر ئىككى پارچە قانۇنغا ئىمزا قويدى. ئىمزا قويغاندىن كېيىن جۇڭگودا بىر نەزەرىيە ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداشلار، مەتبۇئاتلار، تور بەتلىرىدە. نېمە دەيدۇ دېسىڭىز، خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار، مىللەتلەرنىڭ ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى يوق. سەپسەتە نەدىن كېلىدۇ دېسە، يىراق شەرقتىكى جۇڭگودىن كېلىدۇ دېسە بولىدۇ، ۋەتەنداش. كۆردىڭىزمۇ؟ بۇ يەردە خەلق دېگەن ئۇقۇم بىلەن مىللەت دېگەن ئۇقۇمنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق نېمە؟ مەسىلەن، ئۇيغۇر خەلقى دەيمىز، ئۇيغۇر مىللىتى دەيمىز، ئوخشاشلا گەپ. بۇ يەردە ھېچقانداق پەرق يوق. مەيلى مىللەت، مەيلى خەلق، مەيلى خەلق، مەيلى مىللەت. بۇ يەردە بۇ قانۇننىڭ بىرىنچى ماددىسىدا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق دەپ. مەسىلەن، ئۇيغۇر خەلقى ياكى ئۇيغۇر مىللىتى ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق. تىبەت خەلقى، تىبەت مىللىتى ھەم ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق. سىچۈەندىن بېرىپ بەلگىلەشنىڭ قائىدىسى يوق. خېنەندىن كېلىپ بەلگىلەيمەن دېيىشنىڭ قائىدىسى يوق. خېنەندىن كېلىپ ما ئەسكىرىي قىسىم شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا تۇرىدۇ دېيىشنىڭ قائىدىسى يوق. ياكى سىچۈەندىن بېرىپ ما ئەسكىرىي قىسىم، قوراللىق ساقچى قىسىم تىبەتتە تۇرىدۇ دېيىشنىڭ ھاجىتى يوق، زۆرۈرىيىتى يوق. بۇنداق قائىدە يوق. دېمەك، ئەسكىرىي قىسىم بۇ يەردە تۇرمايدىكەن. دېمەك، شۇ يەردىن يېتىپ كەلگەن خېنەندىن، سىچۈەندىن، خۇنەندىن يېتىپ كەلگەن خىتاي كۆچمەنلىرىنىڭ ئۇيغۇرنىڭ تەقدىرىنى بەلگىلەش ھوقۇقى يوق. تىبەتلەرنىڭ تەقدىرىنى بەلگىلەش ھوقۇقى يوق. پەقەت تىبەت ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ. ئۇيغۇر ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ دېگەن گەپ. ھازىر چەت ئەللەردە ئۇيغۇر تىللىق ئادەملەر ئارىسىدا بۇ توغرىدا نۇرغۇن مۈجمەل قاراشلار تارقىلىپ يۈرۈپ، بۇ ئاپتونومىيە دېگەنلىك، ئۇ ئۇنداق دېگەنلىك. مەن بۇ يەردە بىر جۈملە سۆز قىلاي، ئەپەندىلەر، بۇنى بىلمىگەندىن كېيىن، چۈشەنمىگەندىن كېيىن، خۇدا سىلەرگە ئىنساپ بەرسۇن، ئۆيۈڭلاردا جىم ئولتۇرساڭلارچۇ، ھەي ئەپەندىلەر. ئۆيۈڭلاردا جىم ئولتۇرساڭچۇ. مەسىلەن، بۇ يەردە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، مۇشۇ ھوقۇق بويىچە ئۇيغۇرغا مۇشۇ قانۇن بويىچە ھوقۇق بېرىلگەندە، مۇشۇ ھوقۇق بويىچە تىبەتكە مۇشۇ قانۇن بويىچە ھوقۇق بېرىلگەندە، تىبەتلەر نېمە دەيدۇ؟ بىرىنچى جۈملە، مەن ئۆز تەقدىرىمنى ئۆزۈم بەلگىلەيمەن دەيدۇ. ئۇيغۇر نېمە دەيدۇ؟ بىرىنچى جۈملە، مەن ئۆز تەقدىرىمنى ئۆزۈم بەلگىلەيمەن. رەھمەت ئەپەندى، جۇڭگولۇق ئەپەندىلەر، ئەمدى سىلەر قايتىدىغان ۋاقىت كېلىپ قالدى. قايتىشىڭلار كېرەك. چىرايلىقچە، تىنچ يول بىلەن. ئامېرىكىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتى ۋە مۇشۇنداق مەسىلىلەرنى ھەل قىلىش سىياسىتى تىنچلىق، مۇقىملىق، ئاسايىشلىق ئىچىدە ئېلىپ بېرىشتىن ئىبارەت. بۈگۈن كەلدى، پىرېزىدېنت جو بايدېن بۇ قانۇنغا بىرىنچى بولۇپ ئىمزا قويدى. بۇ قانۇن ئىچىدە ئىمزا قويغاندا مانا مۇشۇ بويىچە، مانا ئاڭلاڭ، ھە؟ پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى بويىچە، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى بويىچە. تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش نۆۋەتتە ئۇيغۇرىستانغا كەلمىدى. تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش قانۇن بولۇپ ئامېرىكىدا ئىمزالاندى. پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويدى. قانۇنغا ئايلاندى. تېخى ئۇيغۇرغا بۇ نۆۋەت كەلمىدى ئالدىمىزدا. ئۇيغۇرغا بۇ نۆۋەت كېلىدۇ دەپ ئىشىنىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ تاشقى سىياسىتىگە ئىشىنىمىز. ئامېرىكا خەلقىنىڭ بۇ مەسىلىدىكى تاشقى سىياسىتىگە ئىشىنىمىز، ۋەتەنداشلار. مانا ما بۈگۈن سىلەرگە تونۇشتۇرغىنىم بىرىنچى قانۇن. ئىككىنچىسى ئەمدى ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. بۇنى ئەھۋالغا قاراپ يەنە سىلەرگە يەتكۈزىمىز، سىلەرگە تونۇشتۇرىمىز. شۇ نەرسە ئېسىڭلاردا بولسۇنكى، باشتا رۇڭ يەننىڭ نەزەرى دەيلى، مەيلى ۋول كوچىسى گېزىتىنىڭ تېلېۋىزىيەسىنىڭ يۇقىرىقى بىر ئابزاس سۆزى دەيلى. ئىشقىلىپ نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى تۇرۇۋاتقان مۇھىت، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جەمئىيەت ئىشلىرى، پارتىيە ئىشلىرى، ئارمىيە ئىشلىرى ۋە ياكى يېزا ئىگىلىك سىياسىتى، سودا تىجارەت سىياسىتى، مەسىلەن، بىر يول، بىر بەلباغ سىياسىتى، مۇشۇلارنىڭ قايسى قېلىپ، قايسى چىقىۋاتىدۇ، قايسى يوقالدى، قايسى گۇمران بولدى، ئۆي، ئىمارەت، ئىقتىسادى دېگەنلەر، ھەممىسىنى ئالدىمىزدا سىلەرگە سۆزلەپ كەلدۇق. باشتا ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىدۇ دېدۇق. يۇقىرىقىدەك گەپ ئۈچىنچى ئومۇمىي يىغىن توغرىسىدا يېتىپ كەلدى. شۇ نەرسە ئېسىڭلاردا بولسۇنكى، ۋەتەنداش، 3-ئاينىڭ ۋە 7-ئاينىڭ 9-كۈنىدىن 11-كۈنىگىچە ناتو ۋاشىنگتوندا يىغىن ئاچتى. يىللىق يىغىن 75 يىللىقىنى خاتىرىلىدى قۇرۇلۇشنىڭ. جۇڭگوغا قاراتقان سۆز ئىبارىلەرنىڭ قاتتىق ئىكەنلىكىنى كۆردىڭىز. تۈگىدى 11-كۈنى. 11-كۈنى ئاخىرلاشتىيۇ، كەينىدىنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن يۇقىرىقى قانۇن، يەنى 6-ئاينىڭ 12-كۈنى تىبەت توغرىسىدا ماقۇللانغان قانۇن لايىھەگە، دۆلەت مەجلىسىدە ماقۇللانغان، ئىككى پالاتادا ماقۇللانغان قانۇن لايىھەگە ئىمزا قويدى. قانۇنغا ئايلاندى 12-كۈنى. 13-كۈنى بىز باشتا سۆزلىگەن يۇقىرىقى پاجىئە. مەسىلەن، نۇتۇق سۆزلەۋاتقان سابىق پىرېزىدېنت ترامپقا ئوق چىقىرىش ۋەقەسى يۈز بەردى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ھازىر ئۈچ مەسىلە. ناتونىڭ ۋاشىنگتوندا يىغىن ئاچقان تىغ ئۇچىنى جۇڭگوغا قاراتقانلىقى ۋە ئۇنىڭ كەينىدىلا تىبەت توغرىسىدىكى مەسىلە ھەل قىلىش توغرىسىدىكى قانۇنغا پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىمزا قويغانلىقى ۋە ئۇنىڭ كەينىدىلا ھازىر سابىق پىرېزىدېنت ترامپقا ئوق چىقىرىش ۋەقەسى. ئۈچ ۋەقە ئۈچ كۈن ئىچىدە. 12-كۈنى، 13-كۈنى، 9-كۈنى، يەنى 11-كۈنى ناتو. ئۈچ ۋەقە ئۈچ كۈن ئىچىدە ۋاشىنگتوندا يۈز بەردى، ۋەتەنداش. ھازىر مۇشۇ ۋەقە، مۇشۇ سىياسەت ئىشلىرى دەيلى. سىياسەت ئىشلىرىنىڭ دۇنياغا تەسىرى قانداق بولۇپ كېلىدۇ، ئۇنى كۆرىمىز. ئاندىن مۇشۇ مەسىلە بويىچە تىبەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سۆھبەت قانداق باشلىنىدۇ، گەپ سۆزلەر قانداق ئوتتۇرىغا چىقىدۇ، ئۇنىڭغا دىققەت قىلىمىز. مەن ھازىرغىچە يوقىتىپ قويدۇم. بىر ۋاقىتلاردا دالاي لاما ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە دوكلات بېرىپ، شۇنداقلا ئۆزىنىڭ تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، بەش ماددىلىق، بەش نۇقتىلىق تەلەپنى ئوتتۇرىغا قويغان ئىدى، ۋەتەنداش. ئۇنىڭ بىرىنچىسى، قالغىنىنى ئۇنتۇپ قالدىم، تۆتىنى. ئۇنىڭ بىرىنچىسى، تىبەتنى ھەربىي ئىشلاردىن خالىي رايونغا ئايلاندۇرۇش. چۈشەندىڭىزمۇ؟ ئىش مانا مۇشۇنداق. ئەمدى بۇنىڭ داۋامىنى يەنە كېيىن كۆرىمىز، ۋەتەنداشلار.